والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين صدق الله العظيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وقال النبي صلى الله عليه وسلم أوله رحمة أوسطه مغفرة وآخره عتق من النار وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما تمام حضرت درود پاک علیہ کما صلیت علی اللهم ټول نمخ کې د عرش او د فرش مالک سمره شکر ادا کړو کم دی چې کوم رب عز وجلال ساسو اور زمو په زړه کې د دې علاقې یتیمانانو د غریبانانو اور بے سہاري او درد اور یو غم اچولې دی دی منی مونگا دی اللہ کریم سمرا شکر ادا کو اغا کم دے اللہ کریم دی اخبر دربا کی قبول و منظور کی آمین وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله وخير ما أعظم أجرا واستغفر الله إن الله غفور رحيم قال النبي صلى الله عليه وسلم خير الناس من ينفع الناس صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم اللهم اهد أمة محمد صلى الله عليه وسلم اللهم ارحم أمة محمد صلى الله عليه وسلم اللهم اغفر أمة محمد صلى الله عليه وسلم اللهم اصلح أمة محمد صلى الله عليه وسلم اللهم إنا نسألك خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ عليك البلاء ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا الله ہم سب کو ہدایت کا کامل یا اللہ اس مبارک ماہ کو مقدس مہینے کو یا اللہ ہمارے لیے بخشش اور مغفرت کا مہینہ بنا دے یا اللہ مقدس مہینے کو یا اللہ بخشش کا رمضان بنا دے ہم سب کو قرآن سنت سے جڑنے کی توفیق عطا فرما قرآن سنت کو پیغام کو اپنی زندگیوں میں لا کر تمام عالم کے انسانوں تک پہنچانے کی توفیق عطا فرما تمام امت میں ہدایت کے فیصلوں کو عام فرما پہلے جتنے حضرات آئے یا اللہ آپ کی رضا کے جذبے کے ساتھ آئے ہیں آپ کو راضی کرنے کے جذبے کے ساتھ اور یا اللہ نیک نیتی کے ساتھ انسانیت کی خدمت کے جذبے کے ساتھ آئے ہیں